Moro? বাবা, ڇا ٿيو آ؟ ها؟ ٻيو ڇا آهي، مون کي ته ڪجهه خبر پئي. سچ سچ ٻڌاء ته بابلا ڳالهه ڇا آهي؟ ڇا آهي؟ هي سڀ مان ڇا پيو ڏسان؟ ادا شير خان، سڀ ڪجهه ختم ٿي ويو، سڀ ڪجهه ختم ٿي ويو. مور، بابلا، همت ڪر، حوصلي کان ڪم وٺ، اٿي، اٿي مون سان هل. ڇو ته گدڙ جي سئو سال واري زندگي کان شينهن جي هڪ ڏينهن جي زندگي بهتر آ. سئو گدڙ ملي ڪري به هڪ شينهن جو شڪار نٿا ڪري سگهن. اٿ منهنجا بابلا، اٿ اچ مون سان. هي ڇا بدتميزي آ؟ مان چوان ٿي منهنجو هٿ ڇڏ. راڻي، جيسيتائين منهنجي سوال جو جواب نه ڏيندينء نه، اوسيتائين مان تنهنجي ٻانهن مان هٿ نه ڇڏيندس. پوء مان چوان ٿي منهنجو هٿ ڇڏ، ڪير اچي نه وڃي. اهڙي ڀاڳن ڀري تنهنجا ڀاڳ. هتي ته رنگ ئي نرالا لڳا پيا آهن. مائي، تنهنجو دماغ ڇا تي خراب ٿيو آهي؟ نٿي ڏسين آنجهي، نٿي ڏسين مانجهي، پرائي گهر ۾ ڀڳي بيٺي آهين. ٿڌو ٿي ربو خان، ٿڌو ٿي ڇورا. اي ڏند ڪرٽي نه ڳالهاء ڀڳن ڀريء سان ته ڪيائين سڄي ڳوٺ ۾ خوار خراب. توبه زاري زاري منهنجا رب. اڙي سئوٽ ڀائر ٿيندا آهن ڇورا. تون هن جي ننگ سان بيٺو آن. ها شرم جون سڀ حدون اورانگهي ويو آن. ٻڌي ها. هاڻي اها اکين ڏٺي ڳالهه ڪيائين رستم سان. چاچي، خدا جو واسطو اٿئي، هي ڏس، مان هٿ ٿو جوڙيان، اها ڳالهه رستم سان نه ڪجانء. هاڻي آئين نه ڇورا پير تي. رب کي مڃ، اها ڳالهه پنهنجي دل ۾ رکجانء. ها ها، دل ۾ ته رکان، پر ربو تون ته مون کي سڃاڻين ٿو پيو، دل جي مان ڏاڍي هلڪڙي آهيان. هاڻي جي منهنجي دل جو بار کڻي وڌائين، ڳري ٿي پئي دل، ته پوء مڙئي ڪم ٺهي ويندو. ڇا مطلب؟ ڀاڳن ڀريء جي ڀاڳن ۾ ڪو اضافو ڪر، ڪو مال هلاء. اچي چاچي، هي وٺ. لي رب کي مڃجانء. اسان جي سورن ۾ اضافو نه ڪجانء. اڳي ئي سور گهڻا آهن. اهڙي ڀاڳن ڀري تنهنجا ڀاڳ. هاڻي ڇورو ربو ته ٿيو منهنجي مٺ ۾. باقي رهي هيء ڇوري، پوء هن کي به هٿيڪو ڪرڻو آ. اهڙي ڀاڳن ڀري تنهنجا ڀاڳ. اصل حقيقت اها آهي ادا، جبر نازان کي ڪڏهن به هتان وٺي نڪتو آهي. هن مهل تائين هتي ناهي پهتو. ان جو مقصد ته جبر به ظالمن جي ور چڙهي وڃي. ڇڏين دين جو آر، اهي به انسان، جيڪي ننگ ڪندا ناسار. وڃڻ وقت مون توهان کي ڏاڍو سمجهايو، نه وڃو، نه وڃو، پر توهان نه مڙيو، نه مڙيو. ڏکيو سکيو پنهنجي وطن ۾ هو، پنهنجي گهر ۾ هو، پر توهان ٿورڙي مصيبت کان گهٻرائي سکن جي تلاش ۾ نڪري پيؤ، سکن جي تلاش ۾، ۽ پوء مصيبت ۾ ڦاسي پيؤ. هاڻي ته ادا شير خان توکان سواء ٻيو ڪو به چارو ڪونهي ڪو. تنهنجو دوست جبل خبر ناهي ته الائي ڪهڙي مصيبت ۾ هوندو. ادا شير خان هن وقت اسان سڀني کي تنهنجي مدد جي ضرورت آهي. منهنجي ته توهان دوستن ۽ ڀائرن جي لاء جان به حاضر آهي، جان به. اهي ولي داد وارا وڏا ظالم ۽ ڊگها ماڻهو اٿئي. اور ولي داد وارا جيڪڏهن ڊگها ماڻهو آهن ته منهنجو نالو به شير خان آهي، شير خان. ڇو ته گدڙ جي سئو سال جي زندگيء کان شينهن جي هڪ ڏينهن جي زندگي بهتر آهي. رهي ڳالهه انهن جي، اهي گدڙ پنهنجي ڏر ۾ شينهن آهن، شينهن. ۽ هي شير خان انهن گدڙن کي انهن جي ڏر مان ڪڍي پنهنجو شڪار ڪندو. توهان جي هڪ هڪ ظلم جو حساب وٺنداسين. تون هلڻ جي تياري ڪر. مان ڪجهه ضروري ڪم نپٽائي سڀاڻي توسان گڏ هلندس. پنڌ ڏاڍو پري آهي ادا. تون گهٻرائي نه مور، گهٻرائي نه. ٻن ڏينهن جي اندر، ٻن ڏينهن جي اندر پنهنجي دوست جبل کي ڳولي لهنداسين، انشاء الله. ڇو ته گدڙ جي سئو سال جي زندگي کان شينهن جي هڪ ڏينهن جي زندگي بهتر آهي. سئو گدڙ ملي ڪري به هڪ شينهن جو شڪار نٿا ڪري سگهن. مور، دل نه لاء، دل نه لاء. ڪاڏي جبل؟ واپس. مان واپس ٿو وڃان. اڪيلو؟ ها منهنجا دوست. مون کي منهنجي نازان سڏي رهي آهي. پر هو ظالم توکي زنده نه ڇڏيندا. هو ڏاڍا تڏهن هئا، جڏهن مون درگذر پئي ڪيو ۽ بغير خون وهائڻ جي هتان نڪري وڃڻ پئي چاهيو. پر هاڻي مان پنهنجي نازان تائين ضرور پهچندس. انهن جي لاشن مٿان قدم رکي مان اڳتي وڌندس ۽ مون کي قسم آ پيدا ڪرڻ واري جي ذات جو. مان جيسيتائين انهن جو نالو نشان نه مٽائيندس، اوسيتائين واپس ڪونه ورندس. نه جبل، وري مصيبتن ۾ گهيرجي ويندين. تو لاء سٺو اهو آهي ته هتان هليو وڃ، نازان کي وساري ڇڏ. هڪ جوء، ٻي جوء، ڇڏين ڪين جواب. واپس ويندس، ضرور ويندس، پر پنهنجي ونيء کي هتان وٺي پوء ويندس. پر ان کان پهريان وليداد وارن جي ڏنڀن جو حساب سڌو ڪرڻو پوندو. ڇو ته مان اهو پهاڙن جو پٽ آهيان، نه ڪنهن کان قرض کڻان ۽ نه ئي وري ڪنهن کي قرض بخش ڪيان. هاڻ حساب سڌو ڪري پوء هتان واپس ورندس. پر. بس منهنجا دوست، بس. مان مٽيء جو گڏو ناهيان، جنهن کي وليداد وارا ڀتر وانگر ڀوري ڇڏيندا، پر مان رڪ جو اهو چڻو آهيان، جنهن کي هو چٻاڙڻ جي ڪوشش ڪندا. ته انهن جي ٻٽي ٻاهر نڪري ايندي. مون کان سوا گهر ۾ ٻيو ڪير به نه ٿو. ايڏو شڪ به چڱو ناهي. مون توکي چيو هو نه ته امان جڏهن به زمين تي وڃي ان سان گڏ ويندي ڪر. پوء هتي گهر ۾ اڪيلي ڇو ويٺي؟ چاچي زمين تي ناهي وئي. ٻيو ڪهڙو ڪم هيس جو توکي هتي اڪيلو ڇڏي هو پاڻ نڪري وئي آهي؟ مائي سانئڻ رني ڏئي وئي هيس سبڻ جي لاء. اها سبي ڇڏيائين ان کي ڏيڻ وئي آهي. ته پوء ڇا مان به چاچيء سان گڏ پاڙي ۾ وڃان ها؟ اها رلي پوء به ڏيئي سگهجي پئي. رستم، تون منهنجي مٿان يقين نه ٿو ڪري سگهين، پر مان تنهنجي عزت آهيان ۽ مون کي پنهنجي عزت ڪرڻ اچي ٿي ۽ مان اهو به ڄاڻان ٿي ته شادي کان پوء جيڪا عورت پنهنجون نظرون کڻي غير مرد ڏي ڏسي ٿي، اها عزت جي لائق ناهي رهندي. خبر آهي مون کي، خبر آهي، تون ڪيتري ساده پاڪ آهين. رستم، جيڪو توکي شڪ آهي نه، ان باري ۾ مان ڪڏهن سوچي به نٿي سگهان. ڀلي تون مون کي ڀلي سائينء جو قسم ڏي، مان توسان ڪڏهن به ڌوڪو نه ڪندس. ڏس راڻي، تون مون کي ڏاڍي وڻندي آهين ۽ ۽ منهنجي دل چوندي آهي ته مان توکي بي پناهه پيار ڏيان. پر جڏهن تنهنجو ماضي مون کي ياد ايندو آهي ته منهنجي دل مان باهه ڀڙڪي اٿندي آهي. پر خير مان ان کي وسارڻ جي پوري پوري ڪوشش ڪندس. اڙي ڍول ڳالهه ٻڌ، اي ماسي اوا آئي امان ڏي، ها تنهنجي دانهن پئي ڏي، چئي پئي تو واري پٽ ڍولڻ هوٽل تي ويهي مون واري پٽ جمعي سان چرچا ڪيا نه. اڙي ڇو ٿو کونسين، ڳوٺ جي ماڻهن سان ڇو ٿو کونسين. مان کوسان ٿو، پاڻ ته ڳاٽي ۾ پون نه. ٻه ٽي دوست اڙي جمڙو آئي، ٻه ٽي دوست وٺي هوٽل تي مون سان چرچا پيو ڪري. چئي پيو، ٻڌو سهي ڍولڻ، اسان سان مٽي مائٽي ڪندؤ؟ مون چيومانس، اسان وٽ نياڻين جو سڱ ڪونهي ڪو، اسان جي هڪڙي پوڙهي ماء آ، باقي ٻه اسان جا ڪا ٻه پوڙها آهن، پيهي تي مٿي ويٺا آهن، اهي پرڻائي ڏيو. ملڪن موت آيا اٿئي. چپ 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 چپ. ساهه سڪي ٿو وڃي. ٻڌ تارل، يار اڄڪلهه ماڻهو ڪيلي جي کل تان تر ڪن ٿا ته گذاري ٿا وڃن. هي جيڪي هيڏا سارا آهن، اهي بندوقن جي وچ ۾ ٿا وڃن، انهن کي ڪجهه ڪونه ٿو ٿئي. اڙي ادا ڍولڻ، الله سائين ظالم کي سدائين ڊگهي رسي ڏيندو آ. هنن کي ته ايڏي ڊگهي ڏني اٿئين، ايڏي ڊگهي ڏني اٿئين، ايڏي ڊگهي رسي ڏني اٿئين جو کٽي ئي ڪونه ٿي. غريب جا ٻار رڳو گوليون هلائڻ لاء تيار. ايترو ڊگهو رسو به الله سائين ظالمن کي نه ڏئي جو اهي ظالم غريبن جو رت چوسي چوسي پي وڃن. اڙي آهستي ڳالهاء ڍولڻ، آهستي ڳالهاء. جيڪڏهن ٻڌي ورتائون نه ته اچي کلا ٺوڪيندا. هونئن ئي اسان تي گهڻي ڪاوڙ اٿن. هاڻي ٻين ڳالهين کي ڇڏ، هڪڙو منهنجو ڪم ڪر. وڃ امداد جي دڪان تي ان کي ڏٽا سٽا ڏئي هن کان چانهه، کنڊ ۽ سين جو پڙو وٺي آ. نماڻي کي اڄ ڪي سيون کارايون. اڙي چريا، اڳي امداد جي کڙ ته وڌي وئي آ. مون کي ڪونه ڏيندو ڀاء، تون پاڻ وڃي وٺيس. اڙي يار، تون وڃ توکي ڏيندو. 5 رپيا گهٽ، ڪم کي جلدي پٽ. هي هي، جيڪڏهن توکي سين کائڻ جو ايڏو شوق آ، پوء پاڻ وڃي ڇو ٿو وٺيس؟ تون ڄڻ کائيندين ئي ڪونه، ٻڌاء. ڀاء، جيڪڏهن بچي پيون ته پوء اڇلائينداسين ٿوري. جيڪڏهن وٺڻ لاء نه وئين نه ته مان ڪتي کي ڏيندس، توکي سيون نه ڏيندس. اڙي ڪتي جي وات مان مان پاڻ ڪڍي وٺندم، تون رڳو امداد مان سامان ڪڍي اچ، ڇو ته امداد کان سامان ڪڍڻ ڏاڍو ڏکيو آ، ڪتي جي منهن مان سولو آ، مان پاڻ ڪڍي وٺندم، غريب جا ٻار، تون فڪر نه ڪر، هيئن هٿ وجهي هيئن ڇڪڻيندومانس سامان ٻاهر. وڏو ڪو تارو آهين. اڙي ڏي، ڌڪ نه هڻ. هڻندوسانء. تون مون کي ڌڪ هڻندين. ڇو؟ باقي منهنجا هٿ چيچڙي ۾ پيل آهن، اهڙو ٺوشو هڻندوسانء. مت پر جي سڀ وار پٽي ڪچو ڪندوسانء. ڪتي پٽي، ڪتي پٽي. ڌڪ لڳندو. چپ چپ چپ. اسان ڇو ٿا وڙهون؟ اڙي ها يار، اسان ڪي وڙهون ڇو ٿا؟ وڙهون ڇو ٿا؟ ڪير يار؟ غريب جو ٻار رڳو وڙهڻ لاء تيار. خدا جي واسطي مون کي پنهنجي ڌيء سان ملڻ ڏي. تون به ٻچن ٻارن جي ماء آهين. نه ڪو مون کي ٻار آهي نه ڪو ٻچو ۽ نه ئي تون منهنجو مٿو خراب ڪر. آئون چوان ٿي نڪر هتان، جيترو جلدي ٿي سگهئي نه هتان هلي وڃ. انور ۽ مولاداد هتي اچڻ وارا هوندا ۽ جيڪڏهن توکي هتي ڏسي ورتائون ته تنهنجي ڇوري کان اڳ ۾ توکي بندوق هڻي پورو ڪري ڇڏيندا. جيڪڏهن نياڻي ڏک ۾ هجي ته مان سک سان جي سگهندس. ان کان سٺو آ مون کي موت اچي، موت اچي. پوء ڇو اچي سڄي ڳاٽي ۾ لڳي آهين، مار پوئي، هل هتان نڪر، نڪر هتان وڃ، آئون چوين ٿي نه وڃ هتان. ادي خدا جو واسطو اٿئي، پير مرشد جو واسطو اٿئي، مون کي هڪ دفعو پنهنجي نياڻيء سان ملراء. ائين ڪانه مڙندي، هڪ دفعو نياڻي ته هي ته نڀاڳي چپڙي وانگر اسان کي چنبڙي پئي آهي. نڪر هتان، آئون چوان ٿي نڪر هتان. هار ڪا پئس. هي ڪهڙو تماشو آهي؟ تنهنجي چوري کان اڳ ۾ توکي بندوق هڻي پورو ڪري هي پٿر جا ماڻهو انسان جي وحشت جو منظر جي ڏيکارين ٿا، رشتن کي رلائين ٿا. هي پٿر جا ماڻهو.